ہیلو۔ ہیلو، کیا حال ہے ملک صاحب؟ چنڳا حال ہے، ٹھیک ہے۔ طبیعت صحیح ہے؟ شکر الحمد للہ، تساں سݨاؤ، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ حال ہے، طبیعت لن 3 مہینے جی کوں تھی ڳئے نے، او طبیعت اوندی صحیح ہوسے؟ کیویں؟ کیا ہے، بخار ہے؟ بخار کیا، پاݨی ہے یکا اڳوں۔ اچھا۔ ہاں۔ حال کیا تھی؟ ہݨ کتھے وے؟ ہاں؟ ہݨ کتھے وے ملک صاحب؟ گھر ٻیٹھی ہاں۔ گھر ٻیٹھے رہسو جو کہ ساݙا رپھڑ کڈھیسو؟ ہاں؟ گھر ٻیٹھے رہسو یا ساݙا رپھڑ کڈھیسو؟ کیدا؟ ہاں؟ کیدا؟ ایہو پاݨی ماݨی ضائع کروں ہا۔ ہور کیا کروں؟ ڳن، ڳن۔ ٻیا، ہاں، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ طبیعت صحیح ہووے تاں ولا میں فون کروں۔ رات فون کیتا ہوئے؟ پتہ نہیں ناصر کیتا ہوئے، کیتا ہوئے، میکوں نندر آ ڳئی، میں تاں پاڳل تھیا ودا خود۔ میں پچھدی، میں کہ رات فون سے نہ آیا، پتہ نہیں کیا نا، موبائل لاتا صندوق اندر، پتہ نہیں۔ تساں صندوق اچ رکھ تے، او ٻدھی اچ رکھ تے جندرا مار پئی کر۔ ہاں؟ توں موبائل ایویں ٻدھی دا پیٹی رکھے نہیں جا۔ ہاں۔ ہݨ گاہ ماہ ٻکری دا ڳن وے کریندے۔ تے ول ساݙا رپھڑ نہیں نکلدا کہ منہ۔ اچھا۔ ول ہݨ۔ ہݨ تاں ول اماں دوائی گھن ڳئی جلال پور، ابا میرا وی۔ ول آواں پیا اݙوں اندروں ٹپ ٻہوں۔ آواں ول اندروں ٹپوں۔ جب تک صبر کرتے چھوار چھوار کن کری جاتے چھوارن۔ تسی مسی کانی۔ چھوار تے گھر تے ندیم آوی، کل آوی، وسیم آوی۔ اے بور چلی پئی، کپڑے دا بہانہ، تساں لوسی وے، ݙردے وے۔ بور صابر علی چلی پئی، صابر علی اتھیں کپڑے دھوݨ پیا ہوں۔ اچھا۔ ہاں، یدا جٹ کل کر چا کوئی ساݙے اتے احسان ہی کیتا کر۔ اچھا۔ ہاں، کپڑے مپڑے کری چے، اتوں تے یداری دھو ٻیٹھے، کیا تو آکھیں توں دھو؟ ملک کنے تھا؟ ملک کتھوں بھولیاں ڳالھ کرے، ملک نہیں، بڑی کنے کیا کرݨا اسی، پاڳل ہے۔ اچھا۔ او مہینہ پورا تݙے توں اٹھدے ہن، بھولی ہے، قضیہ تھیا پیا سک۔ ہاں، ہاں۔ تساں ول کپڑے چاہیے، او میں آمدا پیا، ہیں؟ کیا؟ ہیں؟ ہیں؟ چاہیے ول کپڑے۔ نہیں، ہیں، پچھے گھر پلا تھیندے نا۔ گھر کی پلا پچھوں بھین جو تہاݙے پلاٹ رلدے پن۔ آکھیا کیوں نہیں ڈھیر تو ٹھنڈیاں مڑ رہن تے صحیح۔ چلو توں چاہیے اٹ کری ہک چھوہر کوں کیتی پئی اساں کپڑے چھچھولی آوندے زہرا گھر ٻہہ۔ توں اٹ کری ول کہیں چھوہر کوں کیتی پئی میں کپڑے ابا چھچھولی آوندے اڄ نہیں تے علی کوں بلا تے اٹ کری دی پھر ڳئی۔ ارے سدا کیا ابا؟ ہاں چھوہر کوں آکھیں ابا کپڑے دھوتی ہوں۔ اچھا۔ ہاں۔ اے کون کیا نمبر؟ ہیں؟ کیا نمبر؟ اے اپݨے لوکیں دے۔ ہاں؟ اپݨے۔ اے تیرا۔ ہاں، ہاں۔ ہاں۔ ہݨ کیا صلاح ہے؟ پر توں موبائل ٻیٹھی پچھ، میں کلے ٹھول کے۔ ہاں۔ اے ٻہیں ٹھول تے آکھڑے توں پہلے موبائل۔ اچھا۔ ہاں۔ ول۔ پڄا پڄا کھڑے خود، ہاں، ٻڈھڑیاں منہ لڳدے۔ ہاں۔ اے خود او جو آدھے خود ٻدھی مدھی دے اڄ چوپڑے لاؤں۔ اچھا، تے کل کیا آکھیا فون کر تے؟ کل جا آکھیا میں کہ سمی سانجا سو تو پچھلی رات جو کتے بلا چلن کال آکھ سے بھی کون اٹھے ودن۔ تساں کسائی قوم پیری والا نسل اٹھے ودے۔ اور نہ چکر تا مارن۔ ہیں؟ نہ چکر تا مارن۔ سمی سانج۔ ہاں؟ سمی سانج۔ ہاں۔ ساکوں ول کیا پتہ سا خواب ݙٹھا سے یا تیری دین شنا ݙٹھا سے۔ جھوٹ میں نہ ݙساواں کجھ۔ ایمان نال۔ ہاں۔ سائیں سائیں کوئی تے وݙے ویلے کوئی۔ میں نہ کپڑے دھوݨ آپ ہی خود سجا پوجا تے میں نہ بے ہوش تھیا ودا، میری کوئی سمجھ کائنی، میرے اکھیں دیاں لڳیاں۔ کپڑے جو دھوݨ کن دھوݨ کیا دھوتے پئے تے کل دھو سے اݙوں ملیاں تے مطلب کل ہن گھروں آتی یا کٹے لڳا کے دھو سکے۔ اچھا، بالے پیو دی چادر ہی مٹی ہے پورے چا گاپے تے اپݨی ستھݨ بلائی۔ ہے وے کہ ڈھیٹھ بلا قوم۔ ہاں۔ اپݨے کپڑے گپ ماپ وچ پورے۔ ہاں۔ توں میݙا آکھیا نوی منے نی ودی، توں اپݨے ذہن تے چل، سݨی تھیسیں اوکھی۔ اچھا، ہاں۔ توں اپݨے ذہن تے کم کرے نی ودی۔ توں کر تے تھیسیں خراب، ہݨ 3 مہینے تھی ڳئن بھیݨ چود، اساں ݙو ڄاڑے کن سے جمݨ والے ساکوں تے تئیں برباد کر سکے۔ ہاں۔ والا دی ہاں، چھڑا ہاں، ڳالھ ہی تے نی وی، گونگی میکوں لڳدی، پاڳل وی ہیں۔ کیوں؟ اوہ تھئیم تہاݙی قوم دی صحیح رکھے نے، تھئیم قوم۔ توں کہیں تھئیم، توں جا رہی۔ او پاڳل اے، کپڑے مٹی اچ پورے چا دے، رٹ کری دھووݨ پئی آ، ہݨ تیکوں کیا آکھسن، کیوں دھووݨ ڳئی میں، میکوں ݙس، بین لڳے کھڑے تیݙے اتے۔ نلن پی۔ اچھا۔ ہݨ امنی۔ ہاں؟ امنی۔ او دھولی ہاں دی غلولی۔ کیا؟ امنی۔ ݙیکھو ابے مشکل۔ کر وال پچھتے کر۔ اے وال پچھتے کر۔ توں اپݨیاں پوریاں کر گھن، میں کہ پر گھن، ہݨ تیݙی بدھی دے کھلے مریساں ول چھیکڑی۔ کیوں؟ نہ اتنے جانے تھی ڳئے جنوں ݙیکھو آپ تے صلاحی اچ ودی تے کیا فائدہ تیرا یاری نہ ہوݨ دا؟ اچھا۔ آپ ہی توں اٹکاری کپڑے دھووݨ، صابر ہی تھئی کھڑے، بور چلے ٻیٹھے، او آہدے آون پیا انہیں کوں جنوں بہن۔ ابا چاہیے میرا پتر۔ 100 روپے دی کم کر دے یہ۔ اچھا۔ بیلنس کے اندر، بیلنس ہے تو ہم مس کال مارا آ جا۔ ہاں؟ اے کیا آہدے بہوں بہوں گھتی ودے؟ اے سلیم ہے۔ کیا آہدے؟ پیسے نوں حشری مٹی کرے۔ کیا ہے؟ لن ہے۔ ہاں؟ ہݨ آپ کچا بے، جی تو پہ جائے۔ ملک۔ جی۔ کل تاں بڑی کھڑا میں روح آکھے، میں نے بودی دے چک بٹکاواں۔ صحیح۔ قسم دی، کیا تھی ڳئے؟ پل ڳئی ہیں بودی میرا اللہ نے۔ ہاں؟ پل ڳئی قسم دی، رتی لال میں دا لن کوں ناڑا ماری، چھک تے سوڄ پوڄ کے تے۔ سیدھا تے آکھڑی تھا، آواز صحیح نہیں آندی، ہاں، اگر کنجی ہے۔ کنجی وچ۔ اچھا، کھڑ نہ سنیا۔ مترا شے۔ پتہ ہی نہیں لگنا۔ ہاں، دس۔ میں کہ کل دا بڑی کھڑی آویں، خود او لن میݙا سجا پجا اتھے جنے تیکوں ݙٹھے دی رتی لال، میں کہ میں ݙنگال تے میں چوپݨ پئے ونڄاں۔ کیا بڑی جڑی کھڑی آویں، کی پتہ لڳے کیا لائی کھڑی آویں۔ بدھی جی ہئی بھلا لاٹو وانگوں ڳالھاں کیتی کھڑی آویں، میں رہ ڳیا لن ڳیا چرڑیندی ونڄے بدھی۔ ہائے۔ میں لن دبائی میں چریندی ونڄے۔ ہاں۔ چک پاواں، ایویں ہو دھاڑ وے۔ اے خالی پلاؤ پکیندی ودا۔ کیا کراں جل، توں خالی پلاؤ ودی پکویندی، میں کنوں میں ہݨ کیا کراں، میں تھا۔ میں اللہ دی قسم وݙے ویلے تو میں پنج اٹھ چکر لا آئی ہاں، اجانے کول پہلے وی، پچھے وی، ولا وی، ولا میں سویں سنج تے وہیں نہیں کراں گے، ݙینہہ دا پیو تیرے دے پاسے آواں۔ او چبل دی دھی سویں سنج دا توں بڑا پچھلی راہ تے ݙیکھ۔ اتے ٹھلی ودے رہنا، آکھسن کون ہے؟ ہݨ اساں کئی ݙیکھ گھنے، آکھسن میاں اے کتھاں ڳئے؟ سویں سنج والا صحیح ہوندے، پاڳل ہے۔ میں جو آ تے اشاک ٻاہراں، اشاک نوں کری پہلے توں اشاک آویں، میں آ تے کندھی نال لڳ تے پچھاڑوں ٻاہراں۔ توں ادی تساں او پچھلی رات کئی ݙیکھ گھنے، ول۔ ہاں؟ پچھلی رات کوئی پیشاب کریندا یا ہنگدا متردا آ ویندے، پہلی رات وعدہ ہوندے۔ ہاں۔ انہیں دا 12 ہوندے، پچھلی رات کتا جو ٹھلے ساکوں اساں، میں آواں، ہیں؟ ہاں۔ کئی ہنگدا، کوئی متردا، ایݙو ایݙو جو پاݨی تھیا، او تاں اتھوں نال ہنگدے تھے نا۔ ہاں۔ تے توں آہدی پچھلی رات، تیکوں آکھیم پہلی رات عشاء کوں تیݙے اتے کرفیو لڳے کھڑے ہوندن۔ ہاں۔ ہݨ توں کر چا میݙے نال پکی۔ ہاں۔ جو پہلی رات عشاء کوں آویں تاں میں اپݨا تیاری کراں، لن کوں ایویں ݙاڈھا بہترین کوں کھرکھرا ماراں۔ تے ݙس میں تیݙا اڄ آسرا مکیناں بس۔ اچھا۔ قسم دی میکوں خود او تیں برباد کر ݙتے۔ تیں میں کن کیتا؟ میں تے کیا کیتے؟ او۔ میں مرداں تیݙے کیتے تے توں کرے نہیں نخرے سݨی تے میݙیاں جھانٹاں ساڑ ڳلدی، میں تیکوں بڑے سائیں ہو جاواں، ݙیکھیں سہی توں۔ کیوں؟ 3 مہینے تھی ڳئے چٻا لے بوسڑی، توں کیا بڑے ڳئی؟ کیا تھیندے اللہ معافی ݙے کے نہ بندہ کرے تاں۔ نہ کرے، او ایویں گوگلو وانگوں تھی آکھڑے، او سݨدے کہیں دی یانگا بدڑ۔ کیا دے؟ اے مݙی تے سہی بھولی بھالی، او اڳوں رووݨ پئے ویندے، ہنجاں ٹیمے سٹݨ پئے ویندے، او دھی چودا میں کہ میں ہݨ کیڑھے پاسے ونڄاں؟ کیا دے؟ رووݨ پئے ویندے، اڳوں ٹیمے او ہنجوں دے تے سارا کجھ۔ میں کہ ہݨ میں کیا کراں، پرے ہتھ ݙاڑھی تے میں کیا کراں، او تاں دھندکاریں ٻݙ ٻݙ ویندے تے خود پاݨی۔ اچھا۔ ہاں۔ او آہدے میکوں شال ہی کوئی تے پچاؤ۔ میں کہ کیویں پچاواں، کوئی سواری وی ملے، میں تیکوں پچاواں۔ اچھا۔ ہاں، او آہدے میکوں جلدی تھی اتھائیں پچا موت دے کھوہ تے۔ اچھا، کینے موبائل فون کیتے؟ ہیں؟ کینے موبائل تے فون کیتے؟ او اپݨا ہے بدھا والا جو کینے موبائل تے فون۔ میں ݙس تے سہی۔ ہیں؟ ݙس تے سہی۔ اے اپݨا ملک نادر نہیں پتیاں نی پل والا؟ ہاں۔ اے ملک نادر نہیں پتیاں نی پل والا؟ ہاں۔ اے ہوندا ہے۔ ملک نادر صابر والا؟ ہاں، تے ٻیا ہے ول۔ او ہوندا نمبر ہے؟ ہاں، ہاں۔ اچھا، میں کی کہندے نمبر توں کیتی، آن سو نمبر۔ ہݨ سوئے نمبر توں میں فون کرے نا، پاگل ہے بھئی، نمبر پڑھ گھنن۔ ولا کتھاں ٻیٹھے وے؟ ہاں، تیݙے قدم جتھوں بڑکن تلے ستے پئے سے۔ ݙوہیں؟ ݙوہیں۔ تے ڳالھ کراں، میں کوئی دوبارہ سن تک نہ پھر۔ چلو کرو۔ ہاں۔ کر وے، کر۔ نادر ٻیٹھے۔ ہاں، کرا ڳالھ میکوں۔ کر وے، ٻڈھل نہیں۔ ہیلو۔ ہاں۔ میں نادر ہاں۔ اچھا، اچھا، یار، کوڑ ماری ٻیٹھے، میں کہ بال آ ٻیٹھے، کیا حال ہے، ٹھیک ہے؟ ہاں، ہاں، ڳالھ کر توں۔ اچھا۔ کیا خراب ہے میری؟ ایں دے ٹائم میں ودے ڈھانن۔ ولا ہی زیادہ بھی کہ کاری کرو دا۔ ہݨ ٻیا ہک سوچی پئے سے۔ ہاں۔ اے ٻکریاں آلی اُن نی اُن۔ ہاں۔ اے ٻکریاں آلی اُن نی۔ ہاں۔ اے تھیندی ہے کولی۔ اچھا۔ ایندے وٹویں نوں ٻٹ۔ اچھا۔ اݙوں پٹے نال تے اݙوں بولی نال، ایں ساکوں ہݨ وارے کم نی کھنا۔ اچھا۔ تساں ہݨ ٻدھی نال کیا کریسو ول؟ اساں کیا کروں، ساݙے کول تاں کوئی توڑا کائنی۔ تہاݙے کیتے گھناں کئی مولی۔ اچھا۔ جیڑھے ویلے ایہو کوئی ݙکھ تکلیف تھیوے۔ اچھا۔ مولی ونڄاݨے ونڄے، پاتر پچھوں کھڑے رہن۔ اچھا۔ اچھا۔ ول۔ ول طبیعت تہاݙی سیٹ جیلے تھیوے، ہولے ہولے پچھوں تے کھسکا گھدا۔ اچھا۔ تہاکوں خیر رڑ پچے، سر دی درد ہے، او رڑ پچے ختم۔ میں چاہے میری دا ݙس، میں تیکوں کیا ݙرا رہا، میکوں تاں شرم آندا، جے تیکوں تاں نہیں آندا۔ توں وی ݙس ݙے، شرم کیویں؟ اللہ معاف کرے، کݙاہیں ہک ٻئے دا ویلݨ کن سے ݙٹھا۔ ݙٹھا تیکوں تاں نہیں آندا، توں تاں بے حیا بݨیا ودی، تے میں تاں کہیں، میکوں تاں شرم آندے۔ نہ، نہ، توں جیویں ٹھکے نہیں، ٹھوک ݙے۔ میں تیکوں کیویں، میں کدن آکھاں تیکوں، جدن آکھاں تیکوں لڳ ونڄے کاوڑ، اڳے یاد تاں نہیں جیڑھی ڳالھ کیتی ہم تے کاوڑ لڳ ڳئی۔ نہیں لڳدی کاوڑ، اڄ میݙا ہاں ٹھڈا تھیا پیا، ڄکی پاویں تاں میں ستا پیا رہساں۔ کائے نہ، کائے نہ، میں نہیں کرݨی مذاق، توں چڑ ویندی، توں جو چڑدی کتھ کتے میں کراں۔ نہ، نہ، میں نہیں چڑدا صحیح۔ نہ، نہ، نہ۔ قسم نہیں، نہیں چڑدا بس۔ بس کیوں، میں کیوں تیری قسم دی اعتبار کراں؟ ول تاں اعتبار نہ تھیا نا۔ ہے ہی کائنا۔ ول اے کائنا نا، ول یاری نہیں لڳدی۔ ہاں؟ ول تاں یاری نہیں ٹردی۔ نہیں بڑھدی۔ جیلے ہک ٻئے تے اعتبار کائنی جانی، ول کیویں یاری ٹردی؟ تیکوں کائنا میرے تے، تے میکوں تیرے تے کیویں ہے؟ ہیں؟ تیکوں اعتبار کائنا تے میکوں کیویں ہے؟ کیویں میکوں اعتبار کائنا؟ تیکوں اعتبار کائنا نا۔ کیڑھا؟ میکوں آکھے رے پتا نا۔ میکوں ݙسے سے ٻدھی ہے جی سائیں ول۔ اے تاں، اے ڳالھیں کیتے نے تاں تے لیکچر ال تے کیتے نے ولا اڄ، اے تاں لاتی وے اڄ۔ اے تاں ڈڈی تے نوری یکی اے تاں اڄ ڳالھیں کرے نا۔ میݙے اتے کئی ڳالھ بھلا تاری ہے وے، او قصائیں والا تہاݙا علاقہ ہے، او بی بی چا گھن۔ میکوں کیڑھی ڳالھ تے تساں ڈھاٹھے؟ کیڑھی ڳالھ دا پتہ کائنی تیکوں؟ ہاں؟ کیڑھی ڳالھ دا پتہ کائنی تیکوں؟ یہ چھڑی تار دے ݙتا کہ مجھے تار کتھوں گلوا ݙے، جے توں تار لوا ݙے، جے توں لائٹ دی لوا ݙتی وݙا بڑی والا ہے۔ او تار لاتی چوا گھن یکی دی یکی، میں اوندے اتے مترساں۔ ہاں؟ او یکی دی یکی تار چوا گھن، میں مترساں اوندے اتے۔ کتھاں لاتی ہے؟ گھر۔ میں رکھی ودی ہاں، اڳے ہکو کھیر گھنݨ آئے تے تیری ذال سو مندا کر ݙیو، تو ہوں کجھ کنا سے۔ تے میکوں آکھیا میں رات دا چئی نہ آواں پا۔ اگر کھیر گھنݨ تے پٹھے نہ سے آندی، گھوڑے تے نہ سے آندی، منا منا کجھ کنا سے۔ بدھڑ گندا، میکوں آکھیا میں نہ پچھاں۔ چپ آ۔ ہیں؟ او پاگل ہے، میں کوں کوٹ کوٹ تے مار، میکوں ݙسیا میں پچا ونڄاں بس۔ اے کون ہے؟ جاج دا پتری کوں ویلا کراں، ماں یہ دیکھو۔ انصار روندا ویلی چپ کرے نا۔ پر تے چاون ماں والی ٻدھی ہے جی ہاں۔ تیری ہے نا؟ نہ۔ کیوں؟ میرا تاں لن ہے۔ وہ کیا تھی جی؟ زیادہ والا آکھ تیرے لن ہے۔ کجھ نہیں تھی نا۔ تے والا آکھ تیرے لن ہے ٻدھی۔ نہیں۔ ولا آکھ تیرے لن وچ ٻدھی بس۔ میں کیوں آکھاں؟ تے ولا کون آکھے؟ میں نہیں آہدی۔ میں آکھاں پتر کوں، میرا پتر آکھے تیکوں۔ نہ، توں آکھ، تیݙے لن تے ٻدھی نچاواں۔ کیوں؟ ہاں جی، ہاں جی۔ مکھݨ۔ جی۔ ہݨ کی ساݙے بارے نہیں سوچݨی؟ کیا سوچ تہاݙے بارے؟ ہݨ ول آواں شاہ کوں۔ پکی کر بھلا، لادے لادے فون نہیں کریندا، گھٹیا بندہ ہوندے۔ ہاں، ڳالھ تے صحیح ہے۔ لادے لادے فون کرݨا، کوئی تیݙے بندے، کوئی ساݙے بندے، آکھدے کہیں نہیں کرݨ۔ سیاݨی بڑی کر، چھوڑیں نا عقل تیݙا ہی۔ جیڑھی ڳالھ کیتی، پکی جا کیتی، سیاݨی بڑ، میں یار ڳالھ پیاری ودا کرے، توں وی تے ایویں لادے لادے فون ٹھوکݨ دا کوئی فائدہ نہیں ہوندی، طریقہ کائنی۔ ہاں۔ لادے لادے فون کیتا، او کوئی طریقہ نہیں، جیڑھے حال احوال ونڄے، 5 گھنٹے ونڄے، ہکے ویلی ونڄ چڑھا۔ ہاں۔ ہݨ میکوں ݙسیسیں نا، میکوں ترسلا ہوسے نال ٻیاں گپاں لیسیں۔ چل، کیا کریسیں؟ ہݨ آواں والا شاہ کوں؟ نہ۔ ہیں؟ نہ۔ او کیا مطلب، ولا کہ نہ ٻدھی تھی آئی۔ سمجھ آئی نہ، سمجھ آئی۔ ہیں؟ ابا آرام کر چلی، میرا پتر نہ مار تیرا بڑے جے کو۔ ہیں بھائی؟ جی۔ سمی سائیں کیا تھی نے چبل؟ بس وݙے والے کو چاہیے، سمی کو وݙے والے کوئی کہیں اٹھتا ہے دو کر۔ آیا۔ کوئی کہیں اٹھا ہو لے کو تو سمی سائیں کو پیو منا سو دو سو گندے دا خدا سن لگا، ڈڈی سے دے، ڈڈی سے جو کچھ دے۔ آیا۔ ہاں، وݙے لوک ماں ٻاہر چکر مارے نا، خود کوئی میں کوں نہیں رہ کے ابا اپݨا گھر چاپ رہے، پھر خدا سن سدا رہ گئے۔ میکوں کیا پتہ جو آئن کائنی ہے۔ ہاں۔ ہاں؟ مطلب گھا، گھا تے کٹھا کر رکھ میرا پتر۔ ݙاڈھا ہوندا گھا ہے، او تے کٹھا کر رکھ۔ چائے پلاؤ ایک پیالی۔ پھر کے میرا پتر۔ ہاں۔ ہݨ کیا صورت حال تھیندا پئے؟ اڳلے تیری آکھ نہ پھر میں کتنی چکر مارے نے، وݙے او والا، سمجھ آئیں کو والا۔ او اچھا، سلطان احمد فوت نہ تھی ڳیا۔ ہاں۔ جݙاں تائیں ناصر پاک سلطان احمد فوت تھیا پیا، اساکوں لائن تے۔ ہاں۔ نہ مار، میرا پتر کاکا نہیں۔ صدقے میرا بچہ۔ اچھا۔ اچھا۔ ہاں بھائی، ہاں، آکھیا اس میکوں والا فوت کیتی ڳئے، سیاݨی بڑی۔ میں تو نہ کم کراں دی، ماں تو میرے تے کاوڑی پئی ہے۔ ہاں؟ میری ماں میرے تے کاوڑی پئی ہے۔ کیوں؟ اڄ میری دھی کوں ہتھ نہ کرائے سی، میں تے کی ہاں ݙکھ اس کہیں کاوڑ اس، میری دھی کوں دی چھوٹی دھی ونڄا کے نادی۔ نادی دلیے تے آکھیا ہے سمجھ ملا۔ اوں چتو ونڄا کے۔ اچھا، ایں ککی دے چوکھے پوتلے نکھتن۔ ہائے، پرے ہم۔ ہیں؟ پرے ہم۔ توں پرے نہ، اتوں نہ کھڑی ہوئے، توں چمبل دی تھی۔ کوکو میں پرے ہم، پروبھری ہم۔ میں کھلیاں نال نہ ڈھائے ونڄے، جلے او نہ پہنچ بدھیندا کھڑا۔ تے تیں آکھے ول میݙا کم، اوں آکھے تیݙا کم تھی ویسی۔ کو میں کیتا آکھے، میں کیتا آکھاں۔ تیں کہنی کیا؟ بندے دی دھی، بر بندے دی دھی۔ ہاں، اے تاں آکھیم تے اے تاں کائنی پتہ میکوں، میں بعد وچ پروبھری ہم، پرے ہم، کائنی پتہ۔ تسی کوں پتہ ہے نا، او جو یدھے تے ول تسی کوں وچ ݙکھیندے ونڄے۔ ہاں۔ تسی کوں تاں پتہ ہے بھئی جان ہپے نا۔ تے او یو کیتا سی، میں پروبھری نال تھی، میں کہنا کیا پتہ شرم کرے، کوئی نہیں کرے، بس اجا ہے۔ تے یو تسی کوں پتہ ہے نا، جلے ناصر آندا پیا۔ اس پتہ ہے تے میں اماں میری سارا جے میں کیا میں آتا سا کیا تے جی پتے نہ کم ہے، میں کیا سا سنگا گھا کر رہا تے میں پوچھا میں کڑی پیم چنگی، میں کیا سا گھا کر رہا تیرا کیا نہ روٹی طور کرے ہم گھا تو کیوں وال بچ رہ گیا میں۔ مریم کیڑے ڳئی ہے؟ ہیں؟ مریم گھر آئی ہے پئی؟ ہاں، او گھر آئی۔ تسی کوں وچ شامل کیتی وجہ میں؟ ایندا ہک ادھ کل کہیں کول رگڑا کڈھوا چھوڑو۔ میں پچھݨا چھوڑو، میں گھساں۔ اے نال کن میرا ہک آ گیا۔ کڑے سا؟ آدھے کیا ہے، چنگائی دا پچھݨ ہے۔ ہاں؟ آدھے چنگائی دا پچھݨ ہے، بندہ بھلا پچھݨ ہے۔ میں نہ ڳالھ کرائی دے، میں پچھیا۔ ہاں، پچھ۔ کر، کر، حالی ڳالھ ہی نہیں۔ آدھے کر کیا ہے؟ سنگ صاف پہلے کیوں کرݨ پئے وے؟ ہاں؟ سنگ صاف کیوں کرݨ وے؟ ہاں، نہ پچھ حال بھئی، ہݨ کم تھیندے۔ اچھا۔ خوشی اچ آ ویندے سے۔ بھئی پیار ݙیسوں، چٹے بھریسوں۔ ہاں۔ او ایں نہ جو بھئی لن کھوسوں۔ ہیں بھائی؟ اچھا۔ ہاں۔ میں تاں ݙس۔ سارا بہت تھی۔ اوئے۔ پرتے کنڈن تلے، پہ کنڈن نہیں۔ پاگل دا پترا کنڈن۔ زہرا کوں ݙے پرتے چا ونڄے، یہاں نہیں ماں دی لولی ݙے کھادی ویندے۔ پرتے تھی۔ ہائیں؟ میں آکھیا زہرا کوں ݙے کوں پرتے چا ونڄے، ماء یا دھی کھادی ویندن۔ تیکوں کہیں تکلیف ہے؟ تکلیف نہیں، ݙو ذری وقفہ تھی ویندے، ولا اوکھ سوکھ تھی ویندے۔ میݙے ٻال تاں کوئی ادھے نے۔ ماء کوئی ہے نے، میکوں ݙیکھ تے بھڄ ویندن کھوتی دے پتر۔ ݙردن نامراد تئیں کنے۔ ماء دی ٻدھی ہے نے، میں انہیں کوں ݙریساں۔ ݙردن تیرے کولوں۔ بس میکوں نہیں پٹھا پم ݙے ڄݨے سوں۔ زاری کیا دی وچاری پٹیندے ٻالیں کوں۔ او جو ماء کی واہ۔ ٻال جی تو اڳلے پھر ہک ٻیا جوان ویندا پیا، تو پیا، اماں، اماں، میں آکھیا جمع کٹیندے ساکوں، میں آکھیا کون ہے؟ رکھے جی، میں آکھیا باہر دے کوئی جوان نہیں ٻیا، میں آکھیا۔ اچھا۔ ہاں بھائی۔ ہاں۔ میں ݙیندا سوی سنج رگڑا کڈھا۔ کیوں؟ سوی سنج لا۔ پیو تیرا۔ ہیں؟ لے آ، ٹھیک ہے، کیلا میں کرے ذری۔ پیو تیرا۔ ناصر ہے۔ ہاں، کرے نہیں گا؟ ہاں، کر۔ نامراد آ۔ ہے نہیں جی، بھیݨ ہے جی ناصر دی۔ بھیݨ دی۔ چتوا۔ نامراد ٻال گندے نے، شور نہیں چا ݙیندے۔ ہیلو۔ ہاں، کیا ہے؟ ٻال گندے نے، شور مچا ݙیندے۔ ہݨ سمی سنج آواں رات۔ ہاں؟ سمی سنج آواں رات۔ جیویں کرے، ہوں نہ تولوں ویلے۔ ہاں، نہ پکی، میں آ تے سمی سنج ٻیٹھا رہواں، فائدہ۔ ارے، وسیم بلا، صابن دا بڑکا چلا پئے۔ ہاں، ٹھنڈی لڳی کھڑی ہے۔ ہاں، ہاں، نہ، ہاں، کرا گا۔ ناصر ہے؟ ہاں۔ کیا حال ہے؟ ماما۔ وہ ٻیٹھے۔ صابر کیا تھیندے؟ ہاں؟ صابر تیرا کیا تھیندے؟ ابو۔ ابو تھیندے۔ ہاں، صابر تیرا کیا تھیندے؟ ناصر، تو صحیح ݙسیں۔ ابو۔ کیا؟ ابو۔ ابو، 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 ابو آہدے کیوں آہدی؟ آکھ ابا تھی نہیں، آکھ قصائیں والی عادت گھنو۔ ہاں، پیری قسم۔ قصائیں والی عادت گھنو، ابا سݙیا کرو، ابو نا۔ چلو، ابا۔ میں تاں پاݨی وچ چتوا۔ ٻہݨ دی چس کائنی۔ توبہ میݙی۔ توں اپݨا رونا روندی نا، میں اپݨا رونا روندی، میکوں کھن کھن تے اس کو نہیں کھپتی ہے، تو میرے لنگ سجے میں ٹر نہیں سڳدی خود میں۔ بھلا ٻدھے جئیں سڄی ودی ہیں تیکوں اڄ آئی ہے۔ اللہ دی وݙی خرسی خود میں کھن کھن تے خود میں حشر خراب، میں ٹر نہیں سڳدی نہ ٻہہ سڳدی ہاں۔ جان جو جھلی ودی خرسی تے تھیسے، او ایݙو ٹیکا لڳسی تے تیݙی جان نہیں کھلسی۔ حد جو زیادہ تھی ویسی، خرسی زیادہ تھی ویسی۔ کو نہیں تھی۔ ہاں۔ ہاں بھائی۔ ہاں۔ ہݨ ݙس تے اساں ویندوں گھر۔ اچھا، میں بند کرے ذری۔ ہاں بھائی۔ ارے ہتھ کرے۔ چپ، سپاہی کیا ہے؟ واہ، تیری میں تو کا دلان۔ جواب لینا پیا۔ اے جے ڳالھ سݨ، اے جے ناصر، اے وسیم آوے اوݙے۔ ہاں، کھلے نال۔ مٹھی تاں کھلے نال، ماء دے وی کوں ٹکا تے ݙیندے۔ ٹھیک ہے۔ یہاں بینی جے چاوݨ آوے، کل جے بینی تے موج بھر رکھیندے، اوہی چاویں۔ چلو۔ ہک بینی چاویں تے ہک ماء دے چنی، ہک ݙو ݙاڈھے ہم نا۔ ٹھیک ہے، میں نی ماء کوں ہی آساں۔ کنجیرا، ایویں نہیں کٹیندا، توں جیڑھا کجھ کرے، کٹیندا ٻیٹھے، لن کمدا ٻیٹھے۔ ہاں، چمان، ݙاݙے تیرے دا چا گھن جیکا، ذرا۔ نندا چاتا نے کرائے تے۔ ہیلو۔ ہاں بھائی، ہݨ ݙس، آواں۔ ہاں۔ کیا ہے؟ آواں شاہ کوں۔ ہاں۔ پکی تھی ڳئی۔ ہاں بھائی۔ ہاں۔ ہݨ شاہ کوں ولا آواں، پکی تھی ڳئی۔ ہیلو۔ ٻیا سݨ، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ ہیلو۔ ٻدھی تیری پیار ݙیواں۔ ہاں؟ میں کہیا ساری۔ میرے کو ݙے مند پیا۔ ویندی پیم۔ پیا جھٹ ہے۔ ہاں، برابر آ۔ ارے پڑھاواں۔ آ، آ۔ آ رہیا۔ لیا۔ ہے بھائی۔ ہاں۔ ویلی تھی ونڄ، ذری ڳالھ سݨ تے جی چھڑا وچ، ٻدھی جئی دھوم خانہ مچائی ودی۔ تھی ونڄ تاں ویلے ویلی تھی ونڄ، ڳالھ شور مچا ݙیندن۔ میں کیوں اشا والی پکی تھی ڳئی، نہ تاں میں اشا کوں ٻیٹھا۔ ہیں؟ ہیلو۔ ہاں۔ ہیلو۔ ہاں۔ ہݨ اشا والی پکی تھی ڳئی؟ نہ۔ ہاں۔ چاندنیاں راتی نہ کل۔ ہیں؟ ہیں؟ کیا ہے؟ چاندنیاں راتی نہیں، توں معاف کر، کم کر۔ چلو ول وݙے ویلے کوں آویں۔ ہاں۔ پکی آویں وݙے ویلے کوں، میں پہلے آ باندا رہندا نا۔ چلو۔ ٹھیک ہے؟ ہاں۔ ہیلو۔ ہاں۔ پھڈا کھا ڳیوم تے تیرے سارے ݙکھ تھی ویسن۔ اچھا۔ ہاں۔ چلو، اٹھ ہزار روپیہ ٻیا بند کرݨا پیا۔ ݙو پیار تاں ݙے جا اڄ۔ ہاں؟ ݙو پیار تاں ادھارے ݙے جا۔ نہ۔ ادھارے، ادھارے۔ نہ۔ میں تیکوں نہیں بندے دی دھی بس۔ نہ۔ ݙو تاں ݙے جا۔ ہیلو۔ ہاں۔ ݙو پیار تاں ادھارے ݙے۔ کائے نہ، کیا ماں؟ کیوں؟ نہ۔ اے وسیم ہور ڳئے؟ ہاں، ٻیٹھن۔ ہاں۔ چلو، ہݨ پکی تھی ڳئی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ جب توں سب پتا چا۔ ٻدھی ہوݨی نال بڑا ہی رکھ پیا لے آویں۔ ہاں۔ او آواں نے وی ذرا لڳا پیا۔ اوئے۔ ہاں۔ آواز کسی کر۔ اوئے۔ ہاں۔ کریم شریم لا تے سرخی لا تے۔ ہاں؟ بڑ جوڑ تے آویں، میں نہ آویں وی۔ ہاں، ٻیا کی کم ہے؟ بڑ جوڑ تے سرخیاں، پاؤڈر، خوشبو ہووے۔ کائے نہ۔ چٹا جے بھروں نکیاں لا کے آویں، خوشبو ہووے۔ نظر ساں دی نظر ساں کہیں کوں ساتھ مدد دی نام در ساں۔ او صدقے تھیوم۔